السلام علیکم گلیں چاروکاں، شمارا منی سالیں نیمگ ءَ چہ پرماریں سلام سر باتاں۔ انچوش کہ شما منی پشت ءَ گندگ ءَ یک کوہے، مزنیں کندکے، مزنیں کندکے کوچک بیتہ، اے جامو ءِ کلات ایں۔ جیونی ءِ بنکی مردمانی تہا جامو ءِ نام سک باز گرگ بی۔ گوشاں کہ آ چہ ایران ءَ ماں جیونی ءَ اتکگ۔ آ وہدے کہ ایران ءَ چہ جیونی ءَ اتکگ، گڑا آئی ءِ ہمراہ آئی ءِ دو برات ءُ یک گوہارے ءُ دگہ لہتے آئی ءِ قوم ءُ کٹم ءِ مردم بیتگ انت ءُ چہ اشاں لہتے نوکر ءُ کاردار ہم ہوار بیتگ۔ جامو ءِ براتانی نام مرزا ءُ شمبے ءُ آئی ءِ زامات ءِ نام ایداد بیتگ۔ گوشاں کہ جیونی ءِ رئیس کہول، بزاں کہ رئیس کٹم، رئیس کٹم ءِ درائیں مردم جامو ءُ آئی ءِ گوار ءُ براتانی چک ءُ اولاد انت۔ جامو وتی کہول ءِ سردار یا کہ تو گوشت کن ئے سرکماش بیتگ۔ آ زمانگ ءَ مردماں پہ وتی رکینگ ءَ بزاں کہ پہازگ ءِ واستہ قلعہ بزاں کہ کلات جوڑ کتگ۔ داں دشمناں گوں دیمپان بئیگ ءَ، داں دشمناں گوں مقابلہ کنگ ءَ آسانی بہ بیت۔ جامو ءَ ہم پہ وتی راج ءِ پہازگ ءِ ہاترا، رکینگ ءِ ہاترا کلاتے جوڑ کتگ۔ کلات ءِ دیم ءَ یک مزنیں کڈے ہم جتگی، تو گوشت کن ئے کہ کندکے جتگی کہ ہر وہدے دشمن ارش بکن، گڑا وتا ہمے کڈ ءِ تہا چیر دات بکنت ءُ دشمنانی گوما کہ جوانیں رنگے ءَ مقابلہ کت بکن۔ اے کلات جیونی ءِ تاک ءِ نزیک ءَ کوہ ءِ سرا جوڑ کنگ بیتگ ءُ مرچی ما اتکگیں ہمے کوہ ءِ سرا، بزاں کہ جامو ءِ کلات ءَ، ءُ ایشی ءِ بابت ءَ گیشیں سرپدی ءُ گیشیں معلومات شمارا فضل دنت۔ منت وار۔ جامو سرداری بیتا ءُ جامو استیں حفاظت کنگ واسطہ اے دیوال بستہ بیتگے۔ اے سائیڈ استیں، ادا چہ زرتے کوہ دپا چی داں کہ آ کوہ دپا داں کہ ادا۔ اے جاگہ استیں جیونی ءَ واقع ایں، جیونی ءَ تو انچو داخل بیگا بہ جیونی ءَ پترگا بہ، اے جاگہ ساری استیں۔ بازار ءَ چہ پیسر ہمے جاگہ کئیت، ایشی ءَ گوشیں جامو ءِ کلات۔ جامو استیں یک جاگہ، یک ٹیم سرداری بیتا۔ مردم ہمے گپ ءَ جناں کہ جامو استیں ادا سردار بیتا، گڑا خونے استیں، تیسا یک مردمے ءَ خونے کتا بیتا۔ آ مردم ہمدا اے ملک ءَ سمجھو انگو سرجنان بیتا، گڑا اتکا ہمدا جامو کرا۔ جامو کرا اتکا گڑا باہوٹ بیتا جامو ءِ، ءُ مردم ہمے گپ ءَ جناں کہ جامو ءَ وتی باہوٹ، وتی باہوٹ پدا جنائینتا ءُ وتی باہوٹ ءِ میارجلی نہ کتگی۔ آ ٹیم ءَ گوشتی تو من ترا داشتا، تو نی دگہ جاگہ مرو، گڑا شپا آئی مردم اتکاں جامو ءِ استیں ہما اوتاگ یعنی بیٹک، بیٹک توکا ہما مردم کشتگے۔ گڑا ہمائی مات ءَ یک سوتے بھی جتا، ہما مردم کہ کشگ بیتا، ہما سوت بھی، ہمے سوت بابت ءَ تو بچارے بھی سوت یعنی ہما چیزے ترا نشاندہی ءَ کنگی۔ آ سوت توکا گوشگی سر گسر بات ءُ دگہ آبندے کپات، سر منی جامو ءِ کلات ءِ باہوٹ مبات۔ اے گوشی ہما مردم کہ کشگ بیتا، یعنی آ تیس مردمے بیتا، تیس ءَ، تیسا چہ اتکا بیتا، گڑا اے شعر چو بھی ہمائی ماتا گوشتا۔ ءُ جامو جو استیں چونی ءَ اشکنگا اتکا استیں، قبلہ ءَ چہ، یعنی ایران ءِ نیما چہ، ءُ ادا مئے جیونی ءَ آباد بیتا۔ آئی ءِ آباد بیگ ءِ وجہ اش انت کہ آ جو استیں ادا جیونی ءِ تہا ماہیگیری بھی استیں، موجود ایں وقتاں چہ، اور تئی کہ استیں کشت کشاری بھی وقتاں چہ موجود ایں۔ تو جامو گوں وتی قبیلہ ءَ ادا نشتا، اے کہ استیں کندک ایں، آئی ءِ مطلب آثار ایں۔ کہ نندگے کہ ادا واقعی یک مردے بیتہ ادا نشتہ ءُ کندکے جتگی ءُ گوں وتی قبیلہ ءِ گونا۔ ءُ روایتے استیں کہ جامو ءِ ناما چہ جموڑی ایر کنگ بیتہ، یعنی کہ جیونی نام بھی جامو یک روایتے، غلط ہم بیت کت کن، صحیح ہم بیت کت کن۔ نی انچو گوشاں کہ جامو ءِ ناما چہ ادے جوسیں نام ہم جیونی ایر کنگ بیتہ۔ نی نزانیں باریں اے گپ توکا چنچو راستی ءَ۔ ءُ ادے رئیس فیملی جو استاں، رئیس فیملی بھی جامو ءِ وتارا چک ءُ اوبادگ گوشاں۔ ما باز رئیسیں سنگت وتی جست کتا، آ گوشاں کہ ما جامو ءِ چک ءُ نماسگ ایں۔ آثار وہ موجود ایں، بلے باقاعدہ تاریخی دستاویزات نیستاں شی ءِ۔ اور جامو پدا جستیں کس نزاں کہ کجانگو شتا۔ لہتے گوشی کہ استیں شتا جام ءَ، مطلب لسبیلہ ءِ نیما، جام فیملی ءَ چہ ہمشی ءِ جوسیں قبیلہ ءِ مردماں، ءُ لہتے گوشی کہ استیں سندھ ءَ شتا، سندھ ءُ کہ استیں پنجاب ءَ شتا، لہتے گوشی لسبیلہ ءِ نیما شتا۔ ءُ جام فیملی جو استیں ہمشی ءِ درو چک ءُ استیں اوبادگاں۔ برل، باقی تاریخی باقاعدہ دستاویزات نیستیں، بلے نشانی ادا موجود ایں جیونی توکا۔ منت وار۔ گوشاں کہ جامو ءِ ایران ءَ چہ لڈگ ءِ سوب جنگ ءُ جیڑہ بیتگاں ءُ چیزے سالاں چہ پد جیونی ءَ چہ گوں وتی کہول ءِ ہمراہی ءَ درکپیت ءُ رو انڈیا ءُ بمباسا بزاں کہ افریقہ ءَ۔ جامو ءِ انڈیا ءُ افریقہ ءَ روگ ءِ حال پکا گوشگ نہ بیت، بلے لہتیں مردمانی گوشگ انت کہ ما جامو ءِ چک ءُ نماسگاں گوں انڈیا ءُ افریقہ ءَ گوں دچار کپتگیں، بزاں کہ گند ءُ نند کتہ، گڑا آیاں وتا جامو ءِ نماسگ کڑاسگ گوشتہ۔ مسقط ءَ یک گدی سرا اڑتگاں۔ اچھا۔ یا تاکائے گد بیتا، اے تاکائے گد ایشی گوشتا من زیرانی، آئی گوشتا من زیرانی۔ اے بلوچ ءِ یک قصوے بیتا، یک جنگے بیتا۔ اے دوئیں چودا چہ درتکا اتکا گوادرا۔ گوادرا چہ ایر اتکا، ایشی ءَ زہر کتا شتا وتی ملکا ایرانا، و آئی ءَ زہر کتا شتا وتی ملکا زہرانا۔ اچھا۔ اے چو بھی دل توکا ناراض بیتگاں۔ اے کہ چدا کہ چہ گوستگاں، اے جامو ادا چیا بیتا کلدار شیر را، شاہی شیر۔ شاہی شیر۔ مرد کا نام شاہی۔ اچھا۔ شاہی شیر را کہ اتکا دا کہ دوارے، شے بار گون بیتا، شے داشتا۔ ہاں۔ بار بیتا، او دان بیتا، گود بنڈل بیتا، شے داشتا کہ میں ایش شام کنا، چلیم میل منا بھی، ما چلیم میل میں کاشا، صبح میں بارا لڈن رہے۔ اے کہ نشتہ بیتگاں تو کہ جامو ءَ پدا شام آرت داتا۔ شام آرت داتا، ایشی شام کتا۔ شام ءَ چہ بعد جامو اتکا کہ بیا کہ ما وتی دوار لڈے تو ما شتاں۔ گوشی من بداتے کہ تو وتی بارا لڈے تو روے، ما ادا نہ نشتگتاں۔ ایشی ءَ بار لڈتا روان داتا، اے پیادگا شتا سردار گورا۔ سردار نام وش نام ہے، نیم دلا ہنی من گیبل شو پدا دلا۔ نی سردار حال داتا کہ تئی دئیں کار اتکگ، منی دوار سرا داشتگی، من وتی بار لڈتا۔ ایشی ءَ ہمدا داشتا، گوشت، شر تو برو، نی ہرچی بیتا بیتا، اگر من بداتے کہ تو دلا اے مردے، من وہ ادا نہ نشتگتاں۔ من بار دیرتر شتتاں۔ گڑا شپا وپتا، سہبا پاد کا، گڑا اے کہ نشتہ بیتا، ایشی چلیم پر کتا، کشگ بیتا، دگہ گلگے ہوں آیگ بیتا۔ گلگ والا یا ہوں چلیم ءِ تمنا بیتا کہ ما رواں ایشی دیوانا چلیم کشاں۔ ای اتکا تاکہ ای زہما تیز کنگا ایں۔ جست کتا کہ تو زہما چیا تیز کنگا؟ زہما تو بل، تو چلیما کشو، تو پشتا راہ دے برو۔ پدا اے چلیم کشگا لگتا، پدا جست کتا تو زہما چیا کشگا، چی کنگا ئے؟ گوشی، ما زہما اے جاگہ کشگا ایں، تیز کنگا ایں کہ تو زہما بل۔ گوشی، نا۔ ایشی ءَ پاودی بوٹ پنزی بیتگ، ایشی وتی سواس پیز بوت کو کین زمین نہ داتا۔ ما چو نہ رواں کہ من گپا نہ گوشے۔ گوشی، آ سواراں گندگے آئے گا، پھراں سرداریں آئے گے۔ اے مرچی منی جنگا آئے گے۔ گوشتی، آ اودی ما روگا بیتگ، نی من نہ رواں۔ نشتا۔ نشتا بدا گلگ کہ آ کہ اتکا نزدیکا رستگا۔ گوشتی، تو برو۔ گوشتی، من نہ رواں۔ من نہ رواں، پاد اتکگ و آئی ءِ زہم پگت دستا۔ شاہی زہم چہ دستا پگتی۔ کہ آئی ءَ اودا سردار ءَ گوشت کہ تو برو ایشی لیڑو ءَ بجا، اگاں بگائے بھی لیڑو ءَ بوجتی بیارتی، اگاں مردے بھی گڑا بجنتی۔ گڑا ایشی ءَ ہمے مہمان ءَ کہ چو بھی ڈن ءَ راگوزی اتکا چلیم کشگا، ایشی ءَ زہم چتگ میدان کتا آئی نیما۔ زہم چتا میدان کتا کہ لیڑو مار کنگا، ایشی لیڑو مبر کہ مطلب جنا، کل کتا، کل کتا، نتر تپ لیڑو، ایشی ءَ زہم جتا۔ اے کپتا۔ کپتا نی اے سردارا رم کتا۔ اے دوئیں جتگاں۔ جتگاں پدا لیڑا ہوں نہ برتا۔ بار ہوں نہ برتا، ہمدا کپتگاں۔ شاہ شیرا سئے قبر گور پہ گورا کلاں۔ چن سنگ چہ سامان آرتگاں دے۔ مئے پیرینانی گوشگ۔ کلدانا۔ مئے پیرینانی گوشگ۔ او اے مردم نام مارا یاد نہ بیتا، اے جاگہ کہ ما بیتگیں کسان، مئے پیریناں کہ گپ کتا، ما گوش داشتا، گڑا ما ہمے قبر رندا کہ ما ہوشی پامی بیتگیں، ما شتا ہمے قبر چاراں کتگاں۔ ہمے دیوان جاگہ چاراں کتا، ہمے دوار جاگہ چارتا۔ ہنی وا ہر کس زانتے، دنیا زانتے، بلے قبر شر بنا، چی ہے، ہمے جمپانی بنا دوینانی قبراں گور پہ گورا۔ سئے قبراں۔ اے شاہی شیر ما وڈیان نیمے؟ وڈیان نیمے۔ اے چی چیا کہ چی گوزے، بیلی ہوٹگا کہ چی گوزے؟ ہاں۔ بیلی ہوٹگا چی پشت دو شیر را۔ ہاں۔ چا گوشے شاہی شیر۔ شاہی ہمدا جنگ بیتا۔ اچھا۔ نی۔ شاہی شیر نے ہمیں بیبگر جمپیں۔ بیبگرے، بیبگرے او شاہی شیر نا، اے دوئیں جمپا نام ہوا کہ بیبگرے کہ شاہی ہے کہ نا۔ اے ما یک بلائیں خندقی جتگا، خندق ما شمارا پیش داشت، خندق شما گندگے۔ او اے خندق استیں، آ گوشی جامو وہدے کہ ہما مردماں کہ جامو گوشتہ بیتہ کہ ما تئی سرا حملہ کنگا کائیں۔ گڑا جامو ءَ تہ دگہ یک سرداری ءَ مدد لوٹتا، گڑا آ سردار استے وتی مردم روان داتگاں کہ شما برے جامو ءِ مدد واسطہ، یعنی ہمے کوہ ءِ ڈک ءَ برے کہ اے نیما کوہ سرکپگ نہ بی، اے سائیڈا بھی سرکپگ نہ بی، آ سائیڈا نی، سئے نیما چہ وت گٹیں، چونئی بھی گٹیں کوہے، او یک سائیڈے چہ آئی راہ استیں، گڑا ہما راہ استے کندکے برتگے، اے جامو ءِ نگہبانی کتگے ہمدا۔ نی با رئیس قوم گوشگاں کہ جامو مئے پیرک بیتا اور آئی بابت ءَ ما دگہ کماشی ءَ چہ جست پرس گریں کہ واقعی انچو بیتا نہ کہ دروگ آں۔ انچیں گپ باں کہ دروگیں گپ ہم باں، بلے انچو ما اشکتا چیزیں مردمانی دپا۔ ایشی ءَ مانی دیوال چارت، دیوال کہ ہما بستگے ہما جو نگران واسطہ آئی کمپان گوشگ بی، کوہ دات ءُ کم برز کتا۔ اوشن جامو ءِ وتی نی رہائش جاگہ ہمیش بیتا، ایشی ءَ اوشن جامو ءِ کلات۔ او مئے کرا بلوچانی گا یک چیزے ہستے کہ آثار قدیمہ ءَ چونائی بھی عزت نے، او ویلیو نہ دینت، پروشنت۔ او آیانی استیں نگہبانی ءَ کس نہ کنگی بھی۔ ادا انچیں آثار قدیمہ ہستن کہ آ پروشتگنت۔ ادا تقریباً ساری ءَ انچیں جاگہ ہم بیتہ، جامو ءِ بستگیں جاگہ ہم بیتگاں، بلے درست زوال کتگ، پروشتگنت۔ منتواراں صالح بلوچ ءِ۔ صالح، تو اے راہ ءَ گندگے، ادا برتگے یک راہے، ادا چہ استیں ہما مردم کہ ادا رہائش بیتگاں تو آیانی صرف ایر آیگے، ایر کپگے و سر کپگے راہ استیں ہمدا چہ بیتہ۔ وہدے ایر اتکگاں یا بازار ءَ شتگاں یا سامان گرگ ءَ شتگاں یا دگہ کاری ءَ شتگاں، گڑا استیں اے راہ استعمال کتگے۔ و ادا چہ تو راہ ءَ پشت ءَ ہم گندگے، ادا چہ سرکپی برزا پہ جامو ءِ کلات ءَ روتیں۔ جہلانگا منزل بازیں راہ ءَ، جہلا انی بلائیں کنڈگے، سرکپ ایر کپ ءَ مردم ءَ کمو تکلیف بی، دا توسینی بی، چیا کہ برزا کوہ، برزیں کوہے۔ و ایشی ءَ چہ استیں ما اگر چو رودرتکی نیما بچاریں، نی دریا بی the یک نزدیکیں۔ ہو سکتا ہے مٹ میں جامو، بلکہ بیگاہانی وقت ءَ ایر اتکا پہ دریا دپ ءَ ترگا و سیل و ندارہ واسطہ شتا، چیا کہ دش دریا باز نزدیکیں، جیونی تیاب نزدیکیں۔ خیر، جامو بارہ مزید پٹ و پول ضرورت ہیں، بلے اشیں کہ اشکنگا آئی ہمراہی ءَ دو برات، یک براتے نام بیتا شمبے اور دومی نام بیتا مرزا، اور آئی گوار ہم ادا اتکا بیتا و نشتگاں بیتگاں۔ اے کندک وادگیں کسانیں قبیلہ آں، ہمے واسطہ جتگاں کہ مستریں قبیلہ مئے سرا کہ ارش کن، حملہ کن، تاکہ ما وتی حفاظت کت بکنیں۔ اے کندک جو استیں نشانی واسطہ موجود ہیں ادا۔ و آئی زامات ادا جو استیں، آئی زامات بیتا۔ و جامو جند اشکنگا ادا چہ لڈتا شتا، بلے آئی گوار و برات کہ استیں ہمدا جہمنند بیتگاں اور اے رئیس فیملی جو استیں اشکنگا ہمے قول ءِ مردماں۔ اور جامو جو استیں باز مردم گوشی لسبیلہ ءَ شتا، جام ءِ جو کٹمیں ہمشی ءِ جو استیں چک و اوبادگاں، باز مردم گوشی انڈیا ءَ شتا، انڈیا ءَ جو استیں آئی ءَ چک نماسگ استیں، جامو ءِ وترا چک نماسگ گوشاں، لہتے گوشی افریقہ ءَ شتا۔ نی اللہ عالم پدا کجا شتا، بلے رودرتکی نیما جامو پدا رادگ بیتا۔ و منت وار۔